السلام علیکم، من شمئے کستر فیصل غلام جان۔ من امیت کنی کہ شما ہر کجا وش و سلامت باتی۔ مرچی مئے گپانی سرحال چو اے وڑا ایں، کتاب گسانی باری ایں۔ بزاں لائبریری۔ لائبریری منی ہیالا علم ءِ یک انچیں جاہ کہ اودا چہ علم مردم سکی، علم ءِ شوہاز ءَ اودا مردم روتیں۔ او انچو یک لائبریری استیں، پبلک لائبریری تربت، تربت ءِ تہا ایں۔ قریباً 3 سال انت بند ایں۔ و 3 سال انت بند ایں، تو اے گپا چہ ظاہر ایں کہ اودے تربت ءِ نودربر، اسٹوڈنٹ مئے وڑیں، آناں لائبریری نیستیں و آ وتی ٹائم انچو موسٹلی ضائع بوگ ءَ، ہرابیں جاگہے ءَ رئیگ، ہرابیں دیوان، ہرابیں بیٹھکاں گوں نند و پاد آیگ آیانی بوگ ءَ۔ اگاں استیں لہتیں، تو بسمجھ 80 یا 60% چلو مردم فضول بوگ ءَ آیاں۔ من اے گپ ءَ سرپد بوگ ءَ آں۔ او اے 20 یا 30 یا 40% گونڈو انچیں دگہ جاگہ نشتگاں، وتی کتاباں گوں سیادی کنگا ایں۔ باز مردم چونیا اگر شما بزانے کتابانی جند کم مہنگا ایں۔ ما جند وتر بچارے کہ ما چے کار آیاں۔ مئے بلوچ مکران خاص کر، مکران بھی بلوچستان تو مختلف علاقے تو بلوچاں بچار، بلوچ چی، آیانی کاربار چی ایں؟ چلو آ زیادہ تر بے روزگاری مزدوراں، یا بارڈر آیاں، یا دریا آیاں، یا تو شریکاں۔ اے حساب میں مردم آرا، تو اے فیملی، موسٹلی مئے فیملی ہمے سرا۔ 10% تو 5% بجن کہ یکے کارباری کنگا یا دگہ شریں بزنسی استے یا شریں نوکری استے، تو ایشاں 5% مشی کمتراں بلوچانی تہا، ہمے مکران بیلٹے۔ تو ایشان آ غریبیں گس والا، جس کہ من وتی گپا جنی، منی جندارا یک کتابے واسطہ زر سیو کنگ لوٹی، اے کتاب من بگری۔ نوں لائبریری ءِ تک آ کتاب موجود آں، منی وڑیں غریبیں نودربرے اودا روتیں، آ کتاباں ہر فریری رسنتیں، یا ہفتگے یا 2 ویک یا 3 ویک یا ماہ یا آئی کرا بنت یا کہ لوگا وانیتش یا لوگا نہ وانیتش، لائبریری ءِ جندا ہمودا وانیتش۔ بلے کہ لائبریری و بند کنگ باں، گڑا نودربر سرا باز پریشر کیتیں۔ نوں ہمے واسطہ من گوشیں کہ تربت لائبریری بہ بیتیں یا پنجگور ءِ لائبریری بہ بیتیں یا تئی تربت ءِ لائبریری بہ یا گوادر ءِ، بلوچستان ءِ مختلف ایریا ءِ لائبریری بہ بنت، آ پچ کنگ بہ بنت۔ پرچہ کہ مئے یوتھ، مئے باندات آں، آ ویسٹ بوگ آیاں۔ اے دومی نیمگا چوشیں کہ پدا گپ ءِ دومی نیمگ ایشیں کہ ہمے یک زہرے پھیلگ ءَ ایں، ڈرگز ءِ نام ءَ، نشہ ءِ نام ءَ، مئے باندات ءَ ہراب کنگ ءَ ایں۔ ہمے ڈرگز ءَ مئے چونی بلوچ پسوچ ءَ مئے بلوچ قوم وتی باندات ءِ واسطہ ہمے ڈرگ ریکٹراں، ہمے کہ مافیا ءِ مردماں، ایشاں بایدیں گورنمنٹ ایشاں بند بکن، ایشانی اڈیاں بند بکن۔ او اللہ ہرکا کہ کارا کنگا ایں، آیاں اللہ توفیق بداں۔ بلے گپ ءِ جند ایش انت کہ اے بند بہ باں، گڑا اے کہ بند باں، ما یک شریں، چہ مئے مردم انو لائبریری بنداں۔ تو 90% مکران لائبریری بنداں، 10% بارے پچیں یا پچ نہ، 90% لائبریری بنداں۔ گڑا اے کہ بند 90% علاقہ، جیسے کہ تو پنجگور ءَ، اگاں منی علاقہ ءَ پسوچے، اگاں ادا لائبریری نیستیں، ٹھیک ہے، لائبریری نیستیں، لائبریری ماڑی استیں، لائبریری تو کو نہیں، ماڑی چی کا، ماڑی وہ وڑ وڑے ماڑی استیں، لائبریری ماڑی ہیرے، بلے کتاب مانی، بندیں، تو ہما تو بھوت بنگلہ آں۔ صحیح نا؟ تربت لائبریری انچو 3 سالے بندے یا بھوت بنگلہ آں۔ مئے کہ 5 سالیں تیاریں، بھوت بنگلہ آں۔ نوں کہ بھوت بنگلہ آں چو ہچی نہ بی۔ ایشانی تہ کتاب بی، مردم ریاں کایاں، گڑا چیزے مردم سکت کن۔ نوں اے جیسے کہ اے علاقہ ءِ مردم گڑا اے ہرابیں دیوان ءَ نندن نا، ہرابیں دیوان ءَ شامل باں، نشہ ءَ گوما سیادی کناں۔ پرچہ کہ شریں جاگہ و شریں دیوان بندیں۔ علم ءِ، من گوشی علم ءِ راہ کہ یک لائبریری، آ لائبریری بندیں۔ لائبریری کہ بند بیتیں، گڑا آ علاقہ ءِ مردم ہرابیں دیوان ءِ تہ نند پاد کایاں۔ گڑا اے واسطہ ما گوشی کہ ما پاد آیاں، ایکشن بزوراں، اے کہ ہمے نشہ ہر کجا بھا بوگا، ہر جاگہ گورنمنٹ کائنڈلی گوں ڈی سی ءَ، گوں کمشنر ءَ، گوں عدالت ءَ، گوں ملک ءِ مئے شہر ءِ واجہ و لیڈراں گوں ریکویسٹ ایں، دستبندی ریکویسٹ ایں کہ اے نشہانی جاگہاں بند بکنی و علم ءِ یک چراگے، مشی لائبریری علم ءِ یک چراگے، پرچہ کہ اگاں لائبریری تہ من تو کایاں گڑا کتاب واناں، من تو علم سکاں۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ گوشتگ ات کہ علم انسان ءِ سیمی چم ایں۔ انو ما بچاراں، مئے سیمی چم کور ایں، پرچہ کہ مارا سیمی چم شری ءَ دئیگ بوگ ءَ نہ ایں۔ ہمے کتاباں کہ من تو لائبریری ءَ واناں، گڑا من تو چیزے سکاں، چیزے زاناں۔ من تو کتاب نہ واناں، من تو کتاباں سیادی نہ کناں، او ادا منا و ترا باز نقص بیتیں۔ کائنڈلی گوں شما ریکویسٹ ہمیش ایں کہ اے لائبریریاں پچ بکنائینی، آ تربت ءِ لائبریری باں، آ پنجگور ءِ لائبریری باں، آ گوادر ءِ لائبریری باں، آ بلوچستان ءِ ہر جاگہ ءِ لائبریری باں، آ ری اوپن کنگ بہ باں، یا ری اوپن ءِ لہتے جاگہ نیستیں، اودا لائبریری دیگ بہ بیتیں۔ او ہمے کہ زہر ہر کجا چو شیر ءُ آپ ءِ پیم ءَ دئیگ بوگ ءَ مردماناں، اے بند کنگ بہ باں۔ کائنڈلی گوں شما ریکویسٹ ایں، گوں گورنمنٹ ءِ مردماں گوں ریکویسٹ ایں، گوں مئے میتگ ءِ کماش ءُ واجہاں گوں ریکویسٹ ایں، پاد آیاں ایشانی سرا ایکشن بزوراں، پرچہ کہ اے نشہ ما شمارا ختم کنگ ءَ ایں۔ پرچہ کہ اگاں نشہ ما شمارا ختم کنگ ءَ ایں، مارا شمارا باندات نی۔ پرچہ کہ ہمے مردم کہ اے نشہ ءِ، اے زہر ءِ آماچاں، ایشان ءَ تو چون انسان گوشت کنے؟ اے و انسان ءِ حساب ءَ نہ، ما گوشی ایشان ءَ انسان مردم تسلیم کرت نہ کن، بلے انسان ءَ الحمدللہ اگاں ایشان ءَ شریں علاج ما شما پہ کناں، ایشان ءَ واپس ایشان ءَ یک شریں نیمگے بیاراں، پرچہ کہ ہمے مردم تو نشہ ءِ آماچاں، اے انچیں جاگہے نشتگاں، اودا عام انسان یک منی ءَ نہ روتیں، پرچہ کہ یک اجگہی ءِ سرا یک ویسٹ اودا چیز ہیراں، ہمودا اودا سیادی، ہمودا ہمے نشہ آماچ مردم ہمودا سیادی کناں، ہمودا ننداں پاد کایاں۔ تو یک عام مردمے آ جاگہ نہ نند پاد نہ ایتیں۔ خدا را گوں شما ریکویسٹ ایں، ہر کسی موشی فیملی ءِ تہ اے وڑیں مردمے است، ٹوٹلی فیملی چٹ ذہنی طور ءَ تکلیف ءِ تہ۔ او کائنڈلی گوں شما ریکویسٹ ایں، نشہ ءَ بھی بند بکنی و لائبریریاں ری اوپن بکنی۔ اور بس ہمے گومے گپاں، وتی گپاں گونڈ گریں۔ ہر کجا وش وشدل باتے، بلوچ باتے، سلامت۔